إخفاء يعني يهونون من يارجنا إظهارن جمرال زاري قلت يهونون سلابزان جو فيديولوج يعني نعمت عننا هذه مراجعة ما نقول على مياه سليم الميم الساكنة كم حالة لها ميم الساكنة أي ميم سكون هنا تتمتع سنتاينة هنيت الله سنتاينة هنالك لك من نون الساكنة تنوين حالة وشاشة هنيت وشاشة سنتبوت عند مجبا عرات تبوت عند مجبا في دولوشان يانا نداخل الدان هلو أهون دمو ميم الساكنة سنت هنيت وشاشة حالة وسنتانو قال جواب ملسو لها 3 حالات سنت حالات له صوص تاينة ميم الساكنة أولا حالات إدغام يعني 3 حالات إدغام وإخفاء وإظهار لا تفهم إدغام من دنو إخفاء من دنو إظهار من دنو في دولة شو ما ناشو ميلون أصلفنا المعنى إدغام لازم تكفلا السؤال قد تتعمل على ميم الساكنة كما تشت لصوص تاينة هلا إدغام هنا إخفاء هنا إظهار هنا بتشاف في دولة شو قلت له جوات عنه بتون بيته ميم الساكنة فتدغم في مثلها بغنة كاملة مدغم تونالي إدغام تدرج عليك أي إدغام مسلس الجبامة ميم الساكنة في مثلها لك الصينة من ميم ستمتع ميم يمن سلونش ير ملون بلن سلسلة سلون يمن في دلنا يدغام في دلنا ميما هذه في مثلها أي في مثلها من الميم ميم ساكن متى قد أي ميم كمتى تيجي بزيت من تونالي إدغام تمزج تدرج عليك بغنة كغنة جا يدمو من بالك كاملة من معنى إنه إدغام كامل إدغام كامل هنا المعنى إدغام كامل من دنو في دولة السلطان من أصلفنا قل كميم زانو ميازو ميم الساكنة كحروف الإخفاء كمتى كراسا كمتى إدغام كامل هنا إذا وجد بعدها من هنا نهي إدغام كامل هنا إذا وجد كالتجني كمتى بعدها كالصاد كميم الساكنة أبوها لا كمتى ميم لا يدي لا ميم يمن في دل حروف الإدغام في دل ميم كمتى ويسمى دمه من البلد إدغام متماثلين إدغام نو متماثلين تمسافين على قلنا من لا من سلمتا ميم ساكن زيالك قد ما متى ميم يمان يهونشو يدغام كامل يهونشو في دل ميم متى يهم بزي يعني إدغام تدرجاله يزاني من البلد إدغام متماثلين إدغام متماثلين هنا من إدغام تتعرض معنا مثاله مثاله لهم مثلا إدغام متماثل ميم لهم سكون ميم ساكن متاش كتايمان ميم يعني يرافينك في مثلها العالم معنا راسان يعني بسوان أجنيش متمثل ميم ولا تنيامي تدرب متاش كساكتاي لهم مثلا لهم حركتين مقدار حركتين أنهم يقويال مالنا واضح من إن شاء الله مثل وجه مش شرع عند الأرجل جزاك إن شاء الله لكم ما في الأرض لكم لبر من ساكن كذا ميم متى إدغامي هنا شوامي كإدغام في دل لكم ما ما شاء الله بجانا بالزو عارفون قلنا لكم ما في الأرض سنة لهون إدغام من يبال الحافظ إدغام متماثل لا متماثل بالا اللي من ساكن صانوا عن سنة متماثل إدغام متماثل هنا ماله إذن يمجمر أم التونون مثالي يعطينا معنا لازم ولكم ما كسبتم تلك أمة قد خلت من قبلها لكم يعني تلك أمة قد خلت من قبلها لكم ما كسبتم لها ما كسبت وعليكم ما كسبتم ولكم ما كسبتم سمعون ميم ساكن كتايمان محمد ميم يراسا ميم من في مثلها لا أكيد للزنا إدغام كامل يعني للزنا من لدن بالهزاق إدغام كامل داركو زي مثلاله الذي كامل يعني ولكم ما شده هنا المعنى ولكم ما
ሚም ኑን ሸደትን ይመጣልና ኑን ሸዳ ስትሆን ሚም ሸዳቱን ቀጣይ ያለው ፈስል ላይ ይመጣል። አሁን ግን ሸዳ ያደረካት እሷም ሚም ፈልገህበት ሳይሆን ከማን ጋር ነው? ከኋላ ጋር ስላለ ከኋላ ሚም ሳኪን ስለሆነ እንጂ ብቻውን አጥብቀው እስኪ አይመጣም። ማከሰብት ነው ብቻውን አይጠብቅም። ወይንም አይጠብቀው ሸዳ የመጣው በምን የተነሳ ነው? ከኋላ ሚም ሳኪን ስለመጣ ኢድጋም ካሚል ሆነ። ይዛኔ ምን ሆነ? ለኩማ የሚለው መጣ እንጂ ለኩም የሚለው ወለኩም የሚለውን አጥፍተህ ማ የሚለው አይጠብቅም። ሸዳ የመጣው በምን የተነሳ ነው? ሚም ሳኪን مثلها كسواق ጎሳ ከሚመሳሰል ጋር ስለመጣች ኢድጋም ካሚል ሆነ። ሸዳ ምልክቱ እንደውም አደረግልን ወለኩም ማ ከሰብቱም ሲል ይህ ምን ሲሆን ነው? ሚም ሳኪና አኒ ኢድጋም ስትደረግ በእሷ ጋር مثلها ከሚመሳሰል ከመጣች ምን ተብሎ ይባላል? ኢድጋም ሙተማሲለይን ምሳሌው ሰጠን እኛም ጨምርበታል ኢንሻአላህ። وتخفى عند الباء بغنة اخفاء درجه اخفاء ሳልፈናል ትናንትና ደርሳችን ምን እንደሆነ ፊደሎቹ ምን እንደሆኑ አሁን ደግሞ اخفاء ትደረጋለች አለ ሚም ሳኪን ማን ዘንድ عند الباء ስንት ፊደሎች ነበሩ እንዳለ እኔ 15 ፊደሎች ማን ብቻ ወጣ ባም ብቻ ወጣ ማለት ነው። ሚም ሳኪን ቀጣይ ባ ከመጣ የኹሩፍ الإخفاء የሆነው የዛኔ ጉና ይሆናል። تخفى ሚም وتخفى اخفاء ትደረጋለች ሚም ሳኪን عند الباء بازند بغنة بغنة أنه إخفاء درجة الجنة ويسمى يزاني بلو يبالان يعني ميم الساكن ببعثيات إخفاء الدرج ويسمى يستيم على ذلك إخفاء شفويا إخفاء يمني هنا شفوي كفر معنى لمن ميم الساكن مخرجها من صلوهنا معنى بعدنا ميم سجاج على ريته من دلو بكفر شوى من وضع بمثالي نمثال ترميهم نمثالي ترميهم بحجارة عطبكم بلا حسين شفوي يبالا كنفر من هنا يعني جنان المعنى ترميهم بحجارة قلتنا يمن البالا يعني ميم الساكن قد ايمان سمتا الحروف الاخفاء يخونوما با سمتا كسرام السوچو عنده سمتا يزاني يعني اخفاء شفوي من ميم ملاينا من يقلب لا ثلاثة يلم أسرع مستوى يقلب صح يقلب طيب هي بني مساكن على بيتنا يا مساكن نعم يعني حروف الإخفاء صح يعني حروف الإخفاء أسرع مستوى شيء يلم يقلب في الآن داشي سمتا يزاني من هنا إخفاء هنا مالنا من بوت عليه من فصل له ميم ساكن عليه إخفاء هنا نعم وتخفى يعني خفي تدرج لك إخفاء عند إخفاء هنا لك من ميم الساكنة عند الباء بعزم بستمتا يزاني بغنة ويسمى يزاني من الباء إخفاء شفوي من معنى إخفاء شفوي أي تكرر لما شفها قبل ما كان فصلون سلمنا يعني ترميهم بحجارة باقاس كما تسوي شفوي تارجال الذين وهم بالآخرة ما تنوي شفوي إخفاء يتوصل إدغام كامل ما هنو أن مولو ما تارجوم كناقص جانا بطعم إدغاء أن إخفاء مما تصله كناقص جاء من هنا نداس الله أنه بطعم تمساسين نتالو إلا أنه من يعمل ستر يزي نونو الزاقات لم يقبانو نونو تيايزو ياقا لم يقبانو يعني ينمو ميلو لاي مالنا ناقص لاي أما ينيو أنه إيه من دون يارجو ثلاثة نداس الله وحروف الإخفاء لنا من صالحنا نون صاد جاي جناني من جوع من جوع قطع جيم جاي متى من نون ساكن أما إخفاء ناقص ويتوصل هنا من يعمل كإخفاء كأن ناقص جا إدغام ناقصنا من مسافة إخفاء بطي مسافة إيش ترميهم بحجارة وهم بالآخرة
وشبه ذلك إن شاء الله شبه ذلك اللي أنا نجرس بيه وشبه ذلك يهنن يم الشبه مالت يهنن يمثله أني لوش مثاليوش سلبا يمطو أني إخفاء متادرجبت من ميم الساكن كما قالت عيد سمتا كما قالت سمتا شبه يمثالوت ليلوش ماله وتظهر قلصة هنا لك عند الباقي من ليلوش في دلاتوش لاي أني من بيشان يتكسر نسكهون ميم النبات ميم نابا ميم يراسا إدغام متماثلين هنا እንደዚሁም ባይ ቅላብ ሲመጣ ምን ሆነ ኢኽፋ ሸፈዊ ሆነ ሌላው ውጭ ያኔ ስንት ፊደል በትንሹ 26 ፊደል ማለት ነው እዛ ላይ ብትሆናለች የሚመሳከል ግልጽ ትሆናለች وتظهر عند الباقي الحروف يعني ሌሎች حروفዎች ላይ እንዳለ اظهار ትሆናለች ግልጽ ትሆናለች عند باقي الحروف لكنها ነገር ግን عند الواو والفاء واو زندنا فاء زندال اشد اظهارا በጣም የጠነከረ ነው ምን ሆነ إظهار قلت مهونه دال لا تحاس بدستو شوفي دال لا مثالي بتان قلت تهونالي واو النافع دمو يبلطه ويسمى إظهارا شفويا يمجبر من لبر إخفاء شفويا يدمو إظهار لو قن يمن شفوي لمثلا وهم في هذا إدغام إلا وهم شفوي ጨርሳለህ በምን በሸፋ ማለት ነው በከንፈር በሆነ ከንፈር የዛኔ ምን ይባላል የድጋ አኒ ظهار ሸፈዊ ተባለ ማለት ነው وهم ጨርስ ታረግና በሸፈዊ في የሚለው ግልጽ ይሆናል ማለት ነው እንጂ وهم فيها ልክ ተርሚህም እንዳልከው وهم فيها ተሸፈዊ ስለሆነ لا وهم ቆረጥ የظهار ግልጽ አደረግ ሸፈዊ فيها ግልጽ ሆነች ማለት وهم فيها እንደዚሁም عليهم ولا الضالين ستة عليهم هذه بتالي فعنا واو من هنا على أشد إظهار قلت لنا من هنا بطعم يتنكرنا يعني يبزانا ويلنا واضح إذن الميم أحكام الميم الساكنة يا نون الساكنة الميم الساكنة تنتحلال له ሶስት ሐላ ሁኔታዎች አሉት ማለት ነው የመጀመሪያው ኢድጋም ወኢኽፋ ወኢዝሃር ኢድጋም የሚሆነው ምን ስትሆን ነው ሚም ሳኪና መታ ቀጣይ ምን ሲመጣ ሚም مثلها يعني مثلها اذا ادغيت ميم ساكنه في مثلها የዛኔ ምን ይባላል ኢድጋም ሙተማሲለይን ተመሳሳይ የሆነ ምን ሚም ሳኪንም አለ እንደገና ሚምም አለ ማለት ነው ምሳሌ ኢንሻአላህ لهم مثلهم سنة الذي لهم مثلا واضرب لهم مثلا أصحاب القرية جاءهم مرسل واضرب لهم ميم شدة هنا شو من دونه محمد ميم شدة لهم أحسن سؤال من الله ميم ساكن سلونش يعني شدة شفوي إذا ما أنه متماثل إدغام متماثلي هنا معنا دائما انه هيك نعم ميم شدنا متنو ميم ساكنه ተመጣጣች ሁሉ ተማቲ لا ሲመጣ እንዴት ባይመጣስ ለምሳሌ ሚም ሳኪና መጥቶ ሌላ ሚም ሸድ ያልሆነ ሚም አይመጣም ማለት ነው لا متماثل كونه ግዴታ ምን ይሆናል ኢድጋም متماثل اما ሌሎች ከሆነ ሚም ሲጀምር ሌላ ማለት ሚም ሳኪን ሚም ካየህ ቀጥታ ምን ይሆናል متماثل ሚም ሳይራስ ሙተማሲል ስለሚሆን ማለት ነው ሸዳ የሆነው እኮ ጽሁፉን አይደል አንተ ሸዳ አጥፋው ያው ነው አሁን ለምሳሌ ብለና እሱን ለዛ እኮ ነው አሁን ይጠይቁ ለሁም የሚለውን ሸዳውን አጥፋው አያይ ስታያይ ግን ይመጣል አይ አህሰን እንጂ ለሁም መተለን ነው የሚሆነው አለ በለዚያ ካላጠበቅ ስለዚህ ግዴታ ሙተማሲል ከሆነ ሚም ሳኪን ቀጣይ ሚም የራሷ ከመጣች من يሆናል ይዛኒ يعني ادغام متماثل ይሆናል ግዴታ ለሁም مثلا ብለህ ታጠብቃለህ ማለት ነው እንደዚህም ሁለተኛ ማን ዘንድ ስትመጣ ኢኽፋ ሸፈዊ ወይም ሱኽፋ يعني خف የምትደረገው ማለት ነው ማን ኢቅላብ ፊደል የሆነው ባ ሲመጣ ይዛኒ ምን ደረጃ ምን ይባላል ኢኽፋ ሸፈዊ ለምን ተባለ አህሰን ለምሳሌ ተርሚህም بحجارة ስንል